بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نکیو تے بڑیو، السلام علیکم، شاد رہو تے آباد رہو۔ اج جناب تساں کی جلے ہاں ساڑے بائی پاس روڈ پر نا ایک چھوٹی جی نرسری ہے پودیاں نی، اس نا وزٹ کرساں، اس نا ولاگ بناساں۔ تے رنگ برنگے پودے نا، پودے جڑے نا گھراں چ لانے آلے بھی، جڑے گملیاں چ رکھنے آلے، لانے آلے، پھلدار پودے، پھلدار پودے، سارے تساں کی دساں۔ آؤ پھر چلنے آں نرسری وچ۔ لو جی، یہ نرسری ہے، نرسری ماشاءاللہ جی، کیا بات ہے، بڑے خوبصورت بوٹے، پودے۔ چلو جی، آؤ، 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 آؤ۔ آؤ جی، آؤ، یہ پودے جناب، بہت خوبصورت پودے جی، گھراں وچ لانے آلے، باغ بغیچہ، گارڈن واسطے۔ آ جی متروف، یہ جناب بڑی خوبصورت نرسری ہے۔ یہ جناب کور ہوئے نے، یہ بوٹے اندر کور ہوئے نے، ٹھیک ہے۔ انہاں کی کاغذ لایا نے، کیونکہ دھپ یہ نہیں برداشت کری سکنے۔ اے تکو جی بوٹے، یہ ہے نی نرسری۔ نرسری نی جناب کیا بات ہے، یہ گھراں چ لانے آلے اندراں چ تے باہراں آلے بوٹے۔ نال ہی جناب اے نظارہ پانی نا۔ اے جی، اے بوٹا جڑا اسی آخنے پتھر چٹ، حالانکہ انہاں گملے رکھے، اے جنگلی بوٹا ہے۔ اے ہے پتھر چٹ، اسی جناب گردے نی پتھری واسطے بڑا بہترین ہے، اسی آخنے پتھر چٹ۔ پتہ چلے؟ ڈیم نا، ڈیم نا۔ نہ تو کوئی اتنی سوہنی اتھا ویڈیو بننی ہے۔ آئے، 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 آئے۔ جناب، بڑے خوبصورت بوٹے، پودے، گھراں چ لانے آلے بھی تے فروٹ آلے بھی۔ فروٹ آلے بھی سیزن شروع ہونے آلا، دوئے مہینے شروع ہوسی تے اے جناب تیاری ہے۔ اے مالٹا ماڑا خیال ہے، مالٹا انہاں رکھیا۔ تے اے جناب گھراں وچ گملے ہیں، گملیاں چ لانے آلے شودار پودے۔ اے شودار پودے۔ چلو، آپ ہی بنی جانے، امی بنائی کرو نا یار۔ لو جی، ادھر میں کہا بایا، میں کہا یہ شودار پودا۔ کٹی جوڑساں، کٹی جوڑساں، روئی نا۔ او باہر کٹساں نا، باہر پاگلاں جیویں لاساں۔ اصل یہ ہے بھئی، نال بندہ ہونا نا بوٹے نال۔ تساں بن جاؤ نا۔ او یارا، ایک کھجور ہے، ایک جامنواں نا بوٹے۔ اس تو بعد یہ چیڑ ہے۔ یہ بھی جامنو۔ ہاں جی۔ آہو۔ لو جی، یہ دیکھو ہاں جی، یہ بوٹے پھلدار، پار بھی بوٹے رکھے ہوئے نے، رار بھی بوٹے۔ یہ گھراں چ لانے آلے نے جی، خوبصورتی واسطے خوبصورت پودے۔ تے اے جناب نویں پنجیری لائی ہوئی ہے نے، یہ گلاب ہے، گلاب نے بوٹے لگے ہوئے۔ یہ جناب کاغذ وچ اندر، یہ جناب ٹشو کلچر، اس نے جو ہیٹ دینے انہاں کی۔ یہ جلے ہیٹ ملسی انہاں کی، یہ زیادہ پھر یہ ہے بھئی انہاں نی گروتھ ہونی ہے، زیادہ انہاں نی پرورش ہونی ہے، زیادہ انہاں نی نشو نما ہونی ہے۔ کیڑا کیڑا بوٹا؟ اے جناب، اے جیا پوتا، اسی آخنے جیا پوتا۔ ساڑی تبڑی زبان چ جیا پوتا ہے، تے باقی اے گھراں ہی لانے آلے، شو آلے، اے مطلب اندر لانے آلا منی پلانٹ، ربڑ پلانٹ، تے اے بوٹے جناب، اے وی گھراں چ لانے آلے، اندر چھاواں چ لانے آلے، باہر آلے نہیں ہے۔ اے وی جناب جیا پوتا، تے اے جناب بڑا خوبصورت نرسری نا، بہت پیارا جناب ایک بنایا نے۔ ہیٹ ہے۔ ایہہ ہیٹ جی ہے اتھے جناب نا، تے گرمی جی پیدا ہونی ہے، اضافی گرمی۔ کیونکہ انہاں کی سردی چ، سردی تو انہاں کی بچایا نے انہاں بوٹیاں کی۔ سردی چ بچے رہن تے اے زیادہ انہاں نی گروتھ، زیادہ انہاں نی پرورش اور زیادہ انہاں نی نشو نما ہونی ہے۔ لہذا انہاں بوٹیاں کی جناب انہاں رکھیا سردی تو بچانے واسطے نا، اے پلانٹ جا بنایا نے۔ تے اے جناب بوٹے نے۔ بوٹے اس پلانٹ میں سارے، اے امبے نا بوٹا۔ اس نا پلانٹ چ لانے نا یہ مطلب ہے کہ سردی تو بچن، تے کورے تو بچن۔ کہ نازک، ہو سکنا اے نازک وین، کورا برداشت نہ کری سکن۔ لہذا جناب اے انہاں ایک سسٹم بنایا۔ اے جناب اتھے بوٹے۔ اے جناب بڑی پیاری نرسری ہے۔ بائی پاس روڈ، نزد اڈا لانچ پاسپورٹ دفتر۔ اے پودے وی چھوٹے لائے ہوئے نے، پھلدار پودے، بڑی ترتیب نال۔ اے انہاں واسطے جناب اے گملے رکھے نے، مٹی نے بھانڈے جنہیں آخنے آں، مٹی نے گملے، جنہاں کھنے نے نال گملہ وی کھڑن۔ تے اے خوبصورتی والے پودے، پھلاں والے پودے۔ بالکل اے اڈا لانچ نے نزدیک، ادھر اڈا لانچ ہے۔ تے ادھر جناب اڈے لانچ نا وی تساں کی ویو کرانے آں، اے اڈے لانچ۔ بڑا خوبصورت نظارہ جی۔ لہذا جناب، اے وی جناب اس لین چ لگے ہوئے نے پودے۔ فی الحال انہاں کی دو دو پتر نکلے ہوئے نے۔ تے اے ماڑا اندازہ کہ اے پھلاں آلے، اے پھل نا، اے پھلاں آلے بوٹے۔ اے نرسری ہے جی، بڑی خوبصورت نرسری۔ تے جناب سیل شروع نہیں ہوئی، سیل جناب ہوسی شروع۔ فیر جناب لوک کھڑسن بوٹے، لاسن اپنے گھراں چ، اپنے گھراں نی خوبصورتی نا اضافہ کرسن۔ اے بائی پاس روڈ۔ اے ساڑے ٹیم ممبر جناب، اے وی جلے ویڈیو بناسن، جس طرح میں بنائی، اس طرح انہاں وی بنائی۔ او ویڈیو بنانے پے۔ اے جناب پودے ن پھلدار، شو والے، بڑے خوبصورت۔ اے تکو نا جی، اے وی چھوٹیاں چھوٹیاں گملیاں چ۔ جی ہاں۔ لو جی، ہن بالکل اینڈ ہو گیا۔ تے جناب، ہن ویڈیو کرساں بند۔ تے اجازت دیو، اگلی ویڈیو تک خدا حافظ۔ یہ جناب نرسری ہے، بائی پاس روڈ، اڈا لانچ نے نزدیک۔ تے جناب، اس نے جناب ویو کرایا، اس نے ولاگ بنائی ہے۔ امید ہے کہ تساں پسند ایسی۔